السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ذیشان روکھڑی اور ہک چھوٹا جیہا سنگر ہے ساݙے کنے، ساݙا عزیز، اساں او تہاکوں ملویندے ہیں۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں آواز پسند آسی تے ساݙے اس چینل دے ذریعے تساں اے ݙیکھسو۔ میں ہݨ دعوت ݙینا انہاں کوں، چھوٹے ذیشان کوں جی۔ اے ذیشان بھائی، تہاݙا ناں کی ہے چھوٹا ذیشان؟ غلام حسین۔ غلام حسین۔ تے تساں جناب عالی ذیشان روکھڑی دے فین ہو؟ تے تساں کیڑھا گانا ہݨ سݨواوݨا چاہندے ہو؟ چولا بہت ستی دا، چولا وی چولا بہت ستی دا، جدوں لال بݨایم سادہ، گھن تے آئیاں دادا مادا، جدوں بہت ستی دا، چولا وی چولا بہت ستی دا، جدوں لدھسی وطن سہرے، تاں ویسوں، تاں ویسوں، جڳ تے رولا ساں ویسوں۔ ٹھیک ہے۔ سوہݨا بہت ستی دا، چولا وی چولا بہت ستی دا، جدوں لدھسی وطن سہرے، تاں ویسوں۔ یاری جو دل میݙا دم تردا، جئی شے اڄ دم تردا، اس دی یاد ستاوے نا، تمایا یاد آوے نا، بے وفا میں توں جا جا رلایا ہے، میں پاڳل ہم اس نوں دل وچ وسایا ہے۔ جاں وی ملدا ہے، ساݙے ݙکھ ودھا ݙیندا، تیرا ہتھ اسی نہیں بݨدا، حیران چھا ݙیندا۔ ہائے ہائے ہائے۔ ایہ جو دل میݙا دم تردا، ایہ جو شے اڄ دم تردا، اس دی یاد ستاوے نا۔ تمایا یاد آوے نا۔ بند نہیں کرݨا۔ بے وفا میں توں جا جا رلایا ہے۔ اماں تاں نہیں آ رہی بھائی۔ میں پاڳل ہاں اس نوں دل وچ وسایا ہے۔ 2 منٹ تے ٹپ ڳئی۔ جاں وی ملدا ہے، ساݙے ݙکھ ودھا ݙیندا، تیرا ہتھ اسی نہیں بݨدا، حیران چھا ݙیندا۔ کیا بات، کم کرساں بھائی، چھوٹے ساݙے ذیشان تیار تھیندے پئن۔ تے تساں وݙے تھی کے کیا بݨسو؟ پائلٹ بݨسو کہ جہاز بݨسو؟ تیرے گویا بݨساں۔ گویا بݨسیں؟ لکھ لعنت ہے تیرے تے، گویا بݨسیں۔ آکھ میں پائلٹ بݨساں۔ یار پائلٹ تے فوجی۔ ہاں، جہاز ݙیرے چلن، یا جہاز بݨ ونڄے یا جہاز۔ تے روزے وچ بجیندے تے مار مار۔ او تاں وت ایہ گویا کوئی نال چاہیے تے انہاں جہاز نال۔ کیسے بݨسی ݙس؟ ہک شے بݨ ویساں پر سوچ تاں تے پیو نہ ہے تے اے دسنی ہے میں تے۔ پیو کیا کہ گویا بݨنے؟ ابو اجے تک نہیں آتا۔ چلو بس ٹھیک۔ ابو دا فیصلہ آتے نا، گویا بݨے، اس دا مدان ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ابو دے آکھے بھائی، تیں ونڄݨا ہے کھاں بھائی کھوہ تے توں اݙائیں ونڄ لڳسیں۔ تیں گویا نہیں بݨنا، اڳے گویے ٻہوں ہیں، ٹھیک ہے۔ ہݨ تیں جہاز بݨنا ہے، او جہاز نہیں، پائلٹ بݨنا ہے۔ ٹھیک ہے۔ ہاں، اے نہ ہووے تے کو ڈپے دے وتی ہوں جہاز صاحب کوں۔ ٹھیک ہے، ہݨ توں ونڄ، ٹھیک ہے۔ تے ایندا خیال کریں، ٹھیک ہے۔ اتوار والے ݙیہاڑے تیار تھی کے آویں، تیݙی اکاں ریکارڈنگ وت کرساں، نواں والیوم تیݙا بھرساں، تیار کر کے آویں نواں گانا۔ اے ہتھ دے ببوتے لائے، ہائے ہائے۔ کدی نہیں پٹیندے، ہائے ہائے۔ ٻیلی بݨا کے۔ کیا بات ہے بھائی۔ ہتھ نہیں چھڑیندا، ہتھ دے ببوتے لائے، کدی نہیں پٹیندے۔ ہائے ہائے۔ ٻیلی چاں چندا لڳدا اے موڈھے تے ہووے۔ ہائے ہائے۔ ٻیلی بݨا تے ہتھ نہیں چھڑیندا، ٻیلی بݨا تے۔ کیا بات ہے بھائی۔ ہتھ نہیں چھڑیندا، ہتھ دے ببوتے لائے، کدی نہیں پٹیندا، ٻیلی چاں چندا لڳدا اے۔ زبردست، زبردست بھائی۔ ٹیلنٹ ساݙے میاں دے چ ٻہوں ہے۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں ہور وی ویڈیو آسن دیاں، تیریاں ویڈیو نویں توں نویاں بھرساں، ٹھیک ہے؟ اوکے، اللہ حافظ، ٹھیک ہے۔ اوکے، خدا حافظ۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرݨا ہے، ایہے جیہے تہاکوں آئٹم ملویساں۔ ساݙے ہک ہاں بھئی چھوٹے عزیز ہن، اس کوں منع تاں کریندے ہاں گلوکار بݨݨ توں، لیکن جیڑھا معاشرہ ہے او گلوکار بݨݨ توں نہیں رہنا پیا، کیوں جو لوک اڄ کل کاروبار ہن کونا تے سدھے گلوکار بݨدن، ٹھیک ہے۔ تے اساں منع کرساں بھئی گلوکار نہ بݨو، اچھا ٹیلنٹ ہے۔ اوکے، اللہ حافظ۔